وصحبه ومن والاه أما بعد فنواصل درسنا في هذا الكتاب فيما إعرابه تقديري لا ينعلنا ودارات قسم له يكفلال له بلن يسمن عندኛውን አይነት አይተናል ራሱን አንደኛውን አይነት ወደ ሁለት ከፍለን አይተናል طيب القسم الثاني من الأسماء إلى الشارح وهو ما يقدر فيه بعض حركات إعرابه ما تقدر إلى المسلنين نسخة بعض كحركات تأنيث يقسم الكلم بتاع ما درج يتشالال على الزا بعضه مذكر سلونا ما يقدرون ሁለተኛው قسم ከስሞች وهو ما يقدر فيه بعض حركات إعرابه የኢዕራብ ሐረካዎች ሁሉም ሳይሆን ከፊሎቹ የሚቀደሩበት አሉ هو المشار إليه بقول صاحب المتممة እንዲህ በማለቱ ወደሱ የተጠቀሰው ስም ነው አሉ وتقدر الضمة والكسرة دون الفتحة እንግዲህ ضمና ከስራ ትቀደራለች ፈትሐ ስትቀር ፈትሐስ ምን ትሆናለች ሊሉ ነው ይመጣል ወደፊት يبين في الاسم الذي آخره ياء لازمة مكسور ما قبلها شرطوች ናቸው እነዚህ እንግዲህ አሸባብ ስም ነው آخሩ ያ ነው آخሩ ያ ካልሆነ ይሄ ሁክም የለም ማለት ነው ያኢቱ ላዚም ናት እንደገና ስለ ሙዕረቦች እየተናገርን ስለሆነ ሙዕረብ ነው ማቀብሏ መክሱር ነዛሁን የዘከርናቸውን ሸርጦች ያሟላ ስም ضمና ከስራ ትቀደራለች እሱ ላይ አሉ ከዚህ ከጎደለ አይሆንም መቅሩናን በአል የተጣመረም ቢሆን አለገባችበትም ቢሆን نحو القاضي والداعي والمرتقي ያለውን ይመስል እንግዲህ ከሱላሲይም የተሰረፈ ቢሆን ነቃዲና ነዳዒ ከዛ በላይም ቢሆን እና ሙርተቂ ከሱላሲ ከጨመረ ፊዕልም የተያዘ ቢሆን ማለት ነው አው ካነ غير مقرون بآل ማለት ነው አልም ባትገባበት ሁክሙ ያው ነው ከቃዲን وداع ومرتق ለዛሁኒ አልከገባበት جاء القاضي مررت بالقاضي እያል ከስራንና ضمان ብቻ ነው የምንቀድረው فتحة من تهونال يليلون تظهرال لخفتها عالم بايقبابت جاء قاض مررت بقاض ميال كسراننا ضمان انقدرال نصب كهونه تظهرال رأيت قاضيا يتبالي يبالال لالو ይሄ እንግዲህ የተቀደሩበትን ምክንያት ሲናገሩ وانما قدرتا اي الضمه والكسره لاستثقالهما على الياء يا علي من سلوانو نوار يا لذاتها حركان تقبل نبر لكن من حروف العله سلهونج ከባባድ ሐረካዎች ይከብዷታል አትችላቸው ለዛ ነው የተቀደሩት አሉ ضمና ከስራ لاستثقالهما على الياء أي لعد الضمة والكسرة ثقيلتين على الياء ومحل ذلك إيه منقص هنا اسم ضمنا كسرة مقدر بتبوتاوالو ما لم يكن على صيغة منتهى الجموع إيه منقص يتبالو بصيغة منتهى الجموع صيغة قال هنا نو دين جوارنا نمان بلنا عندنا غواشين قال هنا نوالو طيب فإن كان على صيغة منتهى الجموع كهنا منقوص اسم فالمقدر فيه الضمة والفتحة من قدروا من النوال نعم ضماننا فتحة كجوار يعلوني مثلا طيب وإنما لم تظهر الفتحة فيه
حالة الجر لنيابتها عن حركة ثقيلة فعملت معاملتها بلو يصفى له حكمة زلي انتنا مالنا سمو جواري نغواش مننا من غواش من آية شباب في الأعراف نعم لهم من جهنم مهاد ومن فوقهم غواش ونزاله من فوقهم خبر مقدم جار مجرور غواش مبتدا مؤخر مرفوع كسرتين آيتين مجرور دائما غواش منقوص هنا تنوين العوض عن الحرف نو بلنا الالتقاء الساكنين ثلاثه علج الذات تعالجوا يا لاي ضم مقدرانو علامه المندنو يالنو علامه الرفع ضم مقدرانو على الياء المحذوفه لالتقاء الساكنين طيب ሲጀረር ما لا ينصرف ሲሆን ما لا ينصرف የሚጀረረው በምንድነው ብለን በፈትሐ ለምን ፈትሐይቱን خفيفه አይደለች ይሄ ሲገተ منتهى الجموع ሆኖ መንቁሱ ሲጀረር ፈትሐ ለምን ትቀደራለች ይያሉና አሁን ما لا ينصرف ከሆነ ብንል እቺ ፈትሐ ራሷ ፈትሐ እንኳን ብትሆን ራሷን ወክላ አይደለም እየመጣች ያለችው ማንን ወክላ ነው ይያሉ ከስራን ወክላ ስለሆነ የዛችን የወከለችውን ሁክም ትሰጣለች ثقيلان ስለወከለች እሷም تستثقل على ما لا ينصرف ስለዚህ ما لا ينصرف ከሆነ መንቁስ ስም አሁንም እዛው ውስጥ ነው የገባው ሸባብ የሚቀደረው ነው የተለየው እንጂ جميع الحركات ሳይሆን የተቀደረው አሁንም ስንት ሐረካ ነው የተቀደረው ሁለት ናቸው ብቻ ከስራ ስለማትገባ بدل الكسرة ما لا ينصرف ከሆነ ይሄ መንቁሱ فتحا ቀድራለን አሉ طيب كما في المقصور مقصور ላይ እንግዲህ የምታስታውሱ ከሆነ ما لا ينصرف ከሆነ مقصور ምን ብለናል እንደነ ሙሳና እንደነ ሑብላ የሚቀደረው ምንድነው ብለናል نعم فتحنا ضم بخلاف ما ذهب إليه صاحب المتممة እሳቸው جميع الحركات ይቀደራል ብለው مثال ሙሳንና ማንን ያመጣሉ ብለናል ሑብላን طيب ويسمى الاسم المذكور منقوصا ትናንት جميع الحركات የምትቀደርበትን ስም ምን ብለን ጠርተነው ነበር ያጀባ እነ ሙሳ እነ ሑብላ እነ ፈታ እነ ዓሳ نعم مقصور ሁለት ምክንያት ተቀሰዋል አንደኛ لانه منع المد ሌላው ምን ብለዋል ሁለተኛ አይላ منع من ظهور الحركات فيه ሶስትም ሁሉ ማለት ነው ይሄ አባባል ትንሽ አንዳንድ ሰዎች አይወዱትም አልሙሂም እዚህ ላይ እንደ ሁለተኛ አማራጭ አምጥተውታል ወይ ደግሞ ባአው ነው ያመጡት ወይ ለዚህ ነው ወይ ለዚህ ነው ያኛው ነው ሙዕተመዱ መድ ስለተከለከለ አለዛ جميع الحركات ስለተከለከለ ነው ካል المضاف الى المتكلم من ይባላል ማለት ነው የሚያስይዘው ያሸባ مقصور ማለት ያዘል وليس الامر كذلك على كل الاحوال የትናንቱ مقصور ይባላል ያሆኑ ምን ይባላል ላሉ መንቁሶን መንቁስ ተብሎ ይጠራል ለምን መንቁስ ተባለ لان لامه تحذف للتنوين كما مثلنا ስናሳልፍ ምን ብለን አሳልፈናል ብለዋል ከቃዲ وداع ومرتقب አልካል ገባችበት في حالتي الرفع الجر የመንቁስም ያይቱ ምን ትሆናለች ተወድቃለች ስለዚህ ለዛ ነው መንቁስ የተባለው አንድ حرف ስለተጣለበት ولانه نقص فيه بعض الحركات نقصም ይቻላል ሌላ ደግሞ ሁለተኛ መንቁስ የተባለበት ያው ضمና ከስራ ግልጽ ስለማይሆን እሱ ላይ ስለጎደሉ እንግዲህ بعد የሚባለው ያሸባብ እኩል መሆኑ አይሸረጥም ይያለው ካው መፍት እንግዲህ اكثر الحركات ናቸው የማይዞሩት እዚህ ስም ላይ ስለዚህ بعد ማለት ያንድ ነገር ከፊል ማለት ነው እንግዲህ ሊበል ግማሽ ሊሆን ይችላል ከግማሽ ሩብ ሊሆን ይችላል ثلث ሊሆን አሁን ثلثان ነው የጎደለው ከዚህ ከተባለው ስም حركات ስንት ናቸው ብለናል 3 ከ3 ሁለት አይገቡም ይያል ነው አብዛኛው ነው ያልገባው ስለዚህ بعد የሚባለው ላይ ይሄ አይሸረጥም
مثال وده مثال لقابونه نحو يوم يدعو الداعي إلى الآية السادسة من سورة القمر أو نقول يدعو فعل مضارعنا واو تتلو بلا سبب جازم ميل ناصب ميل الداعي أهون ميل مياو بقرآن خطيها يا شباب يلا فالداعي فاعل بيدعو يدعو فاعلنا له هي الداعي ميل وعلامة رفعه ضمة مقدرة في الياء على الياء مالت الجلال منع من ظهورها الاستثقال الداعي وبن بتام كبدا من حروف العلة سلونه سلزه في حالة الرفع فاعل سلونه لا يدعو ضميت تقدرت ونحو مهطعين إلى الداعي القمر على الثامنة فالداعي مجرور بإله إلى الداعي تنقدي إلى نات لفظا تطلع لألف والالتقاء الساكنين وعلامة جره كسرة مقدرة في الياء لم تظهر لما ذكر للاستثقال مالتنا داعي بيبال تنشي كبدا ومهطعين اسم الفاعل جمع المذكر السالم يبالال حال من الواو في يخرجون خشعا أبصارهم يخرجون من الأجداث سراعا كأنهم جراد منتشر مهطعين إلى الداعي يقول الكافرون هذا يوم عسر سلزا هوني خشعا يملوهم يا شباب كيخرجون فاعل كواو حال مقدم نيلال دي فعل مضارع متصرف هنا السو كهنا صاحب الحال يسو فاعل حال مقدم يجالل يلالو يمطالنا في باب الحال እንደገና مهطعين يملوهم كዛው كواو صاحب الحال يخرجون سند ያለው واو الجماعه صاحب الحال السنه قالوا ስለዚህ እንግዲህ ሁለት ሐል ይመጣል ከአንድ ሰው رايت زيدا ወይ جاء زيد راكبا ضاحكا ሊባል ይቻላል አንድ صاحب الحال ስንት ሊኖረው ይችላል يا شباب ሁለት ሐል ሶስት ሐል ሊኖረው ይችላል ችግር የለው ሃይአውን የሚያብራራ ስለሆነ ባይሆን አንዳንዶቹ ተዳخل ነው የሚሆነው ተራዱፍ ነው የሚሆነው ሐላ ሙተዳኺላ ሐላ ሙተራዲፋ የሚሉት ነገር አለ እሱን የሚያረጋሉ على كل الاحوال ይሄ خشعا ያለውም مهطعين የሚለውም صاحب الحال يخرجون فاعل واو ነው طيب ስለዚህ في حالة الرفع والجر ضمانና كسرة መንቁስ ላይ ተቀደሩ አልገብቶበት ማለት ነው አሁን ያለፈው وتظهر فيه الفتحة حالة النصب እንግዲህ መንሱብ ከሆነ ፈትሐይቱ ግልጽ ትሆናለች መንቁስ ስም ላይ ما لم يضف لياء المتكلم ياء المتكلم ودياء المتكلم ካልተጠጋ مضاف ካልሆነ ለምንድነው መዘህረው لخفتها فتحة خفيفة ስለሆነ ضمانና كسرة የተቀደሩት لاستثقالهما على الياء ብለና ይቺ ፈትሐይቱ خفيفة ስለሆነች ትظهራለች مثال نحو أجيبوا داعي الله نعم أجيبوا داعي الله الأحقاف الآية السادسة والثلاثون فداعي الله مفعول أجيبوا تفلقوا داعيا وداعي مضاف الله مضاف إليه وعلامة نصبه فتحة ظاهرة في آخره علامة النصب فتحة هنا وداء المتكلم كتتقاس مفهوم من دنمي هنا يا شباب أسلفنا التنام وداء المتكلم يتتقاسم واضح يا شباب من دنمي هنا بلنا تقدر فيه جميع الحركات منقص مزاوس إقابة منقص إمي ليو بايهون إتشياء المنقصة يقادي يداعي يا فيا المتكلم قاعد تتأمرنا للتخلص من التقاء الساكنين تفتحلك يايتو تشددا من تدرجالك جاء قاضيا ነው የሚባል قاضي የኔ ቃዲ መጣ ለማለት ያንተ ዳኛውን ወደ አንተ ኢዳባ ማረከበለክ قاضية ስለዚህ እዚህ ላይ የምትተዓረበው በምንድነው ይያልን ነው بكسرة نعم
በምንድነው የምትዓረብ ቃዲ رأيت قاضية جاء قاضية እና مررت بقاضية ማን ተቀደራሉ ብለናል ወዲያ المتكلم ከተጠጋች ፈትሐይቱ ምን ትሆናለች ይያልን ነው تقدرالي يداغمنا ያዎቹ علامه قبل يا المتكلم تقدرالي طيب ها አይሆን مقدره ايضا تقدرالي ይቺ ቃዲየ ስንል ያለችው ፈትሐ ምንድናት ይያልን ነው ያሸበው تخلص من التقاء الساكنين طيب هذا ما يقدر في الاسماء እንግዲህ ስም ላይ የሚቀደሩት جميع الحركات የሚቀደር አለ ብለናል المضاف الى المتكلم مثنى እና جمع المذكر السالم ባለመሆኑ ቀይድ ብቻ ነው መንቁስም ቢሆን መክሱርም ቢሆን ሁክሙ አንድ ነው جميع الحركات ይቀደራል ወደ المتكلم ተተጠጋ ሁለተኛ መክሱር ብለናል ይሄ የመጀመሪያው ቅስም من الاسماء ሁለተኛው ቅስም بعد الحركات የምትቀደርበት መንቁስ ነው ብለናል ضمና ከስራ ትቀደርበታለች فتحه ትظهራለች القسمان الاولان يسموቹ በዛ አለቀ واما ما يقدر في الافعال فهو ايضا شيئان دولة يكفلا نعم مهن እኮሰን ብለናል እኮ ቁርአን ላይ የድዑም ላይ የለዋው አዳዒም ላይ የለማው ያ ይለም ያ እያልን ነው ምንድነው ይሽካለው ያንተ ያይቱ اجتزاء بالكسرات لنا ተለያይቱ اجتزاء በሌሎች ሰዎች የሚሉትን አለልም ብዬ ነው ያለው ባለዛ ሌሎች የሚሉት ሰዎች خط المصحفና خط العروضي لا يقاس عليه ይላል እንደ ተጻፈ መያዝ ነው እንጂ በሷ አጻጻፍ አይጻፍም ይላሉ እንግዲህ አሩድይ ማለት ይሄ ወዝን ባህር የሚወዝኑ ሰዎች ያሸበው ይሄን ተንዊንን ኑን አድርገው ይጽፋሉ ይሄ ሌላ የሚጽፉት ነገሮች አሏቸው ፈክ ያረግ እሱ እንደመጣ ይሰማል እንጂ ይሄም አሁንም የድዑ ጃዚም የለም ናሲብ የለም ኢትዛእ ቢደማ ዋው የለም የድዑ ላይ ዋው አለ የለም ለማን ተጣለ የሚወርቀው ምን ሲመጣ ነው ብለናል نعم جازم ሲመጣ አሁን የድዑ ላይ እንኳን ምናልባት ስለማን ቀራው ለልቲቃ ሳኪነን ለፍዘን ስለሚወርቅ خطንም ያው ለፍዙን ተከትሎ ወደቀም ልንል እንችላለን ዳዒ ላይ ግን ያይል على كل الاحوال اجتزاء بالكسره ተጥላ ነው ያይቱ አለች እንጂ አለዛ የድዑ فعل ነው ብለናል አዳዒ فاعل ነው እንዴት አድርገን እናርበዋል فاعل مجرور አይሆን الا بحرف جر زائد ካልሆነ በስተቀር طيب ያይቱ አለች لفظን ባትኖር ተቅዲረን ምን ይያልን ነው ያሸበው አለች طيب واما ما يقدر في الافعال فهو ايضا شيئان ودولت تكفل ሁለት ነገሮች ናቸው አሉ احدهما ما يقدر فيه جميع حركاته እንግዲህ فعل ላይ ያሉ ሐረካዎች ضمና فتح ብቻ ናቸው ብለናል ለከስራ دخل اللاتم فعل لا وإليه أشار بقوله أي صاحب المتممة ودز انده بمالت تقسوا تقوموا إلالو وتقدر الضمة والفتحة في الفعل المضارع المعتل بالالف قدي فعل مضارع هنا معتل بالالف كهنا ضمنا فتحة يقدرالو ايه جميع الحركات في الفعل نحو زيد يخشى ولن يخشى زيد يخشى زيد لن يخشى بالتلم ياونه طيب في آن واحد يخشى ولن يخشى يبالم زيد يخشى عند مثالنا وزيد لن يخشى ولت مثال ولتنيا لا نصبه هنا مثال فيخشى في الأول مرفوع تجرده من الناصب والجازم لنلنا وفي الثاني منصوب بلن وعلامة الإعراب فيه مقدرة على الألف بالألف على الألف ألف لا ينوم تقدره وله لتم وتالي لم تظهر تعذرا علامة الإعراب في الأول علامة الرفع وفي الثاني علامة النصب قلت على هنتشو تعذر ألف بونتشبت حالة حركة لما تكبر ስለዚህ ስንት ሐረካ ተቀደረን ላለን فعل مضارع ሆኖ معتل بالالف ከሆነ جميع الحركات تقدرالች እሱ ላይ አንዱ قسم ይሄ والى الثاني اشار بقوله
وتقدر الضمة فقط أي دون الفتحة في الفعل المضارع المعتل آخره قدي ضمة بتشا متقدره فعل المضارع لاينو يا فعل المضارع آخر معتل هنا إما بالواو أو بالياء مترشاو واو هنا ويدقمو ياء هنا فالأول بواو هنا مثال نحو زيد يدعو قد زيد مبتدا ويدعو فعل المضارع مرفوع لتجرده عن الناصب والجازم وعلامة رفعه ضمة مقدرة على الواو منع من ظهورها الاستثقال وفاعله هو جملة في محل الرفع لزيد خبر والثاني بياء هنا ودقمو نحو زيد يرمي فكل منهما من يدعو ويرمي فعل مضارع مرفوع لتجرده عن الناصب والجازم وعلامة رفعه ضمة مقدرة في آخره لم تظهر استثقالا طيب وتظهر الفتحة في آخره إذا دخل عليه ناصب في آخره مالت في آخر المعتل بالواو وبالياء قلت أنا اللي فتحة يتوالوا نحو لن يدعو ولن يرمي لخفتها فكل منهما منصوب بلن وعلامة نصبه فتحة ظاهرة في آخره سلزي أردت أقسام فالقسمة 4 ሁለቱንም ማገኘ አራቱንም ሁሉ ሁለት ስም ላይ ሁለት ፊዕል ላይ ሁለት አራቱ አቅሳሞች በዛ አለቁ استطرادا የሚያወጡት ነገር አላቸው ويكون الجزم في الأفعال الثلاثة المعتلة ሶስቱም ላይ ባሊፍም ሆነው ላይ اعتلال በዋውም በያም ሆነው ላይ جزم ይሆናል አሉ إذا دخل على كل منها جازم بالحذف يكون ملون يدغمالو እንግዲህ غلط አይባልም فصيح ነው ብለዋል ዛ ሐዲሳችን ላይ ብዙ እንደነባህ ነው አንድ ነገር ተነግሮ ሲያበቃ ትንሽ ፋሲል በዛ ያለ ሚለይ ነገር ከመጣ ይደገማል መደገሙ فصيح ነው ብለው ነዋዊ እንግዲህ ሙስሊም ስንቀራ አሳልፈና ለቁርአን አሁን ويكون ብለው ሲያበቃ الجزم يكون الجزم في الأفعال الثلاثة المعتلة إذا دخل على كل منها جازم هي እንግዲህ ብዙ ፋሲል ነው ያሸባብ እና يكون ሁለተኛ ደገሙት በእኛ ንስኻ يكون بالحذف غلط አይባልም ቢጦሉትም بالحذف ይቻላል يكون ቢደገምም ይቻላል የኛ يكون አለው ሌላው ንስኻ يكون የለውም ከኔ ንስኻ ሌላ ያዘማን يكون አለ የለም እሱ አስሉ ነው አለመኖሩ ቢኖርም ግን ችግር የለውም من سلبዛ ብለናል يا شباب بيكون الاولنا بذب يكون خبر መካከል ይሄ بالحذف ያለው እንግዲህ يكون የመጀመሪያ የዘከርነው يكون የሱ خبሯ ነው بالجزم يكونና خبሯ መካከል ምን ገባ ያልና يا شباب ብዙ ነገሮች ገቡ እዛ في سورة البقرة ያመጣሉ ነዋዊ ولما جاءهم كتاب من عند الله نميله ولا رسول من عند الله كتاب من عند الله رسول من مع الله سلاي التدك ولما جاءهم كتاب من عند الله مصدق لما معهم وكانوا من قبل يستفتحون على الذين كفروا بلو من النبي فلما جاءهم ما عرفوا يدقموه كفروا به نبر ميبالو لما جواب سلو نقد فواصل سلبزا فلما جاءهم ما عرفوا طيب يهم እንደዛው ይሆናል ሊባል ይችላል አለዛ يكون ሚለውን ተተን بالحذفين እንቀራል እነዚህ ሶስት አፍዓሎች ጀዋዚም ከገባባቸው ጀዝማቸው የሚሆነው بالحذف لأواخرهن كما تقدم بيان ذلك የዚህ ማብራሪያው እንዳለፈልን አብራርተናል لأن أحرف العلة لمن جازم أحرف العلة لمن طال كتب على أحرف العلة وجالوا لضعفها بسكونها ساكنة بمهنوا لمدكموالو ሌላም የሚያደክማታል አንዱ ወደ አንዱ እየተቀያየረ ስለሚልቀያየሩ ይሄም ያደክማቸዋል ይላል قريبة من الحركات ወደ ሐረካ ቀረብ ያለች ናት فتسلط عليها العامل جازم مالتاچو ነው جازم تسلطبات تسلطه على الحركات
ሐረካ ላይ እንደሚሰለጥ እሷም ላይ ተሰለጠና فحذفها كما يحذف الحركات እንግዲህ ሱኩን ስለሆኑ ደካሞች ናቸው አንዱ ወደ አንዱ ስለሚቀያየር ያው ደካሞች ናቸው ሐረካ ላይ ተሰልጥ አድርጎ ገብቶ እንደሚጥል እነሱንም ገብቶ የመጣል አቅም ያገኘው እነሱ በመድከማቸው ነው والقول بايሆን ሊያመጡ ነው እሳቸው بان الجازم حذف حرف العله جازم ሲገባ የጣለው حرف العله ነው ማለታችን አባባሉ አሉ انما يتاتى ممچውና የሚመጣው አሉ على القول بعدم تقدير الضمه في المعتل بالياء حاله الرفع ልበሉ እንግዲህ የዚህ ሙዕተል الاخير حكمه ትንሽ ጠላ ያለ ነው ብለናል ይሄ የርሚ ያለው في حاله الرفع ضمه አይቀደርም በሚሉ ሰዎች በእነሱ አባባል ነው والفتحه في المعتل بالالف حاله النصب ሲነصب حالة ደግሞ ዛ فتحه አትነصب አትቀደር ማሊፍ ራሷና علامه النصب ሚሉ አሉ በእነሱ አባባል ከሄርን ነው ጃዚሙ ሲገባ ምኑን ይጥላል ምንለው ያጀባ حرف ይወርቃል ማለት የሚመቸ በእነዚህ ሰዎች አባባል ነው አለዛ في حالة الرفع معتل بالياء ሆነው ላይ ضمه ነው ምንቀድረው ከተባለ في حالة النصب معتل بالالف ሆነው ላይ فتحه ትቀደራለች ከተባለ ጃዚሙ መሰለት ያለበት እዛ የምትቀደረው ضماና የምትቀደረው فتحه ላይ እንጂ حرف العله ላይ አይደለም طيب كما بينته في شرح القطر እንግዲህ ሙጂብ የሚባል ኪታብ አላቸው ብለናል አክثر من مره ሙጂብ ያለው ሰው እዚህ ባብ ላይ እዚህ ቦታ ላይ ማየት እዛ ላይ ማብራሪያ ሰጥቼ አብራርቻለሁ ይሄንን ጉዳይ ይላል طيب ሌላ استطرادا የሚያመጡት ومحل حذف الحرف للجازم طيب لجازم حرف የመጣሉ ቦታው አሉ حرف العله ማለት ነው الحرف እንግዲህ አሊቱ ያው ذكريه جازم ሲገባ حرف العله የመውደቁ ቦታ اذا كان اصليا ايه حرف العله من تهونه ነው አሉ اصلي ከሆነ ነው فان كان بدلا من اصل فلا يحذف كاصل يتغير ከሆነ حرف العله من ይሆናል አይጣል ለምሳሌ ቀራአ የቀራኡ እንላለን እኛ ሸበብ ማህሙዝ ነው ማህሙዝ ይባላል እዚህ ቀራአ የቀራኡ ላይ ምን ሉጋ አለ ቀራ የቀራ አለ ሐምዛን ምን አድርገን ገልብጠን ተሐሩክ ያውን ፊታሄ ማቀብለ አድርገን አሊፍ አድርገን ገልብጠን ቀራ የቀራ ይባላል ቀራ ለማለት አሁን የቀራ ላይ ለም ብናስገባ በዚህ ቃይዳ ምንድነው የምንለው ለም የቀራ ሳይሆን የሚባለው ለም የቀራ ለምን እቺ አሊፊቱ ምን አይደለችም ይያለና አይደል አስል አይደለች አስል ካልሆነች አትወርቅም ጃዚሙ ገብቶ የሚጥለው እሷ ላይ የተቀደረውን ሐረካ እንጂ እሷን ራሷን አይጥላትም አስል አይደለችም حرف العله በመሆን አስል ስላላደለች በደል ስለሆነች من الاصل ላሉ طيب ስለዚህ حرف العله اصلي ከሆነ ይሄ ደግሞ ያሸባብ እንግዲህ አንዳንድ ጊዜ ከዋው የሚገለበጡ ያዎች አሉ ከያ የሚገለበጡ ዋዎች ይኖራሉ እነሱ ውስጥ አይገቡም ደግሞ እነሱን እንዳናስገባ እነሱ حرف العله ናቸው ካያ ወደ ዋው ቢገለበጥ አንድ ሐርፍ ወይ ደግሞ ከዋው ወደ ያ ቢገለበጥ ሰለጥ عليه الجاز اصل من ስለሆነ اصل حرف العله ስለሆነ طيب فصل في موانع الصرف ትንሽ እናያለን نعم نعم قريبه من الحركات ወደ ሐረካ የቀረቡበት ሱኩን እንግዲህ ሱኩንን በምን ማዕረብ ነው ብለናል ያሸባ በሐረካ ከማዕረብ ነው የመደብነው አይደል የተደረገው እነዚህም አሁን ዋው አሊፍ ያ حروف العلاዎች ሐረካ የላቸው ምንድናቸው ብለናል ሱኩን ሳኪና በመሆን ሐቂቃ ሐርፎች ናቸው ግን ሳኪኖች በመሆን ወደ ምን የመቅረብ ድል አላቸው ይያልን የተሟሉ ሐርፎች አልሆነ
ቢተሐረኩ ኑሮ እንደ حروف الصحة አቅም ይኖራቸዋል እነሱ ግን ሳኪን ስለሆኑ ወደ ሐረካ የመቅረብ እድል ስላላቸው ሐረካ ላይ ገብቶ እንደሚሰለጥ እነሱም ላይ ተሰልጦ የጣለበት ለዛ ነው አሉ طيب ስለዚህ ድክመት አላቸው ነው እነሱ على كل الاحوال ወደ ሱኩን በመሆናቸው ሐርፍነታቸው ትንሽ ጎደል ያለ فصل في موانع الصرف الاسم الذي لا ينصرف ما يصرف على እንግዲህ صرفን ካሁን በፊት አንተም ብለናል عرفناه لشبهه بالفعل هو ما فيه علتان فرعيتان ሁለት ዒላ ያሉበት ነው አሉ فرعيتان ማለት እንግዲህ ወደ فرع ተነስበው ነው اصل ያልሆኑ مرجع احداهما اللفظ والاخرى المعنى አንደኛይቱ ወደ ለፍዝ ትመለሳለች አንደኛይቱ ወደ ማዕና من علل 9 على سبيل الاجمال لا صفه للعلتين من علل 9 ያለው ጃር መጅሩሩ العلتين ላለው صفان كفاطمه وابراهيم مثال ሲያመጡ ይሄ እንግዲህ ፋጢማ ምንና ምን አለበት እንላለን ያሸው አንደኛ ዓለምያ አለበት ይሄ ታሪክ የምንለው ነገር ማለት ነው እሱ ፈርዑ ተንኪር ነው ሌላ ምን አለበት ብለና ተአኒስ አለበት ተአኒስ ደግሞ ፈርዑ ምንድነው ፈርዑ التذكير ابراهيم كذلك ዓለምያ አለበት ፈርዑ ተንኪር ነው عجمة አለበት عجمة فرع الوضع العربي نوال وفيه علة واحدة أو فيه እንግዲህ ما لا ينصرف የሆነ ስም ከዘጠኝ ዒለሎች ሁለት ዒላ ያሉበት እሱ ነው አሉ ወይ ደግሞ أو فيه علة واحدة منها من العلل التسع ከዘጠኝ እንዳለችበት تقوم في الاستقلال بالمنع من الصرف مقام العلتين ያቺ አንዷ ዒላ ባይሆን ما لا ينصرف በማድረግ የሁለትን ዒላ ቦታ የምትሸፍን የሆነች ዒላ ሁለት ናቸው ብለናል እንዝብ لا ثالث له الاولى مقامهما تقوم مقام العلتين كمالت ስለዘከረው ቅድም تقوم مقامهما ብሎ በضمير ቢያረገው አውላው እሱ ነው አሉ من حيث التعبير كحبلى ومساجده እንግዲህ حبلى الف التانيث المقصوره ትባላለች ራሷን ችላ نعم በሁለት ዒለት ቦታ ቆማ ተከለከላል مساجد صيغه منتهى الجموع ነው ራሱን ችሎ በሁለት ዒላ ቦታ ቆሞ ይከለከላል ተፋሲሉ ይመጣል والعلل التسع على سبيل الاجمال والتعداد ጠቅለል አድርገን ቁጥራቸውን ብቻ በማሳወቅ መልኩ ይላል ተፋሲል ሳናመጣ هي الجمع فرع الواحد جمع እንግዲህ واحد የሙፍረድ فرع ነው አሉ ووزن الفعل فرع وزن الاسم سمنا اصله وزن الاسم ነው ስም فعل እንግዲህ ከስምና የተያዘው على الصحيح ይመጣል والعدل فرع المعدول عنه عدل እንግዲህ مثنى وثلاث ورباع عدل تقديري ያለ تحقيقي ያለ ወደፊት ይመጣል المهم فرع المعدول عنه ነው አሉ عدل والتأنيث فرع التذكير እንግዲህ تأنيث በታዕ ከሆነ ወይ ተአኒስ ማዕናዊ ከሆነ የግድ ዓለምያ ጋር መጣመር አለበት እንላለን በአሊፍ ከሆነ ሙስተቂላናት ብለናል መቅሱረተን ካነት او ممدوده والتعريف فرع التنكير والتركيب فرع الافراد تركيب ደግሞ ዝማላ ينصرف ላይ ተርኪብ ማን ብቻ ነው ብለናል ያ ሸባ ተርኪብ መዝጂ እሱ ብቻ ነው ሌላው እዚህ ውስጥ አይገባ طيب والالف والنون الزائدتان فرع المزيد عليه بزياده الالف والنون مع الوصفيه متكلكلال مع العالميه مكلكلال ስለዚህ ይሄ የተጨመረበት ላልተጨመረበት ምንድነው ያልን ነው ያጀባ فرع ነው فرع المزيد عليه طيب والعجمه فرع العربية عندهم ይሄን ቀየደው ያጀባ እንግዲህ ያጀባ ሉጋን አላህ ነው ሁሉንም ያስቀመጠው ግን عربوች ዘንድ بالنسبه لهم عند العرب عجمه የማን فرع ነው ይያሉ يا عربيه فرع ነው عند من عند
عربي قاعدهم يعرب قاعدة سلوه الناس زن الوضع العجمي فرع للعربي تالو بالناس مسارات سلوهنا السنوال والصفة فرع الموصوف وصفية مكلكلال مع العالمية مع وزن الفعل ومع زيادة الألف والنقدم الدال صفة دقمو يموصف فرع نوالو وهذه العلل التسع يجمعها في بيت واحد على هذا الترتيب أهون بامتانو مسرت عندي بيت لا سبسبواتا لالو قول الشاعر يجمع فاعل مؤخر اجمع وزن عادلا أنث بمعرفة ركب وزد عجمة فالوصف قد كملا بتثليث الميم وقبله موانع الصرف 9 إن أردت بها عونا لتبلغ في إعرابك الأمل بلو اجمع وزن عادلا إلى آخر ما قلنا لذلك قري اجمع صيغة منتهى الجموع بلنا زين وزن الفعل عادلا عدل حقيقي مهنا تقديري أنث تأنيث نو بلنا بألف التأنيث صورة ممدودة بهن تأنيث لفظي معنوي بهن تأنيث معنوي بمعرفة عالمية نو بلنا المعرفة بمالة يتفلق ونقضي عالمية ركب قدم لنا تركب مسجدنا بعلبك إن حضرموت وزيد عجمة إن إبراهيم إن يعقوب إن إسماعيل وزيد زيادة الألف والنون بتشاو من قدره عجمة أون يالنا إن إسماعيل إن إبراهيم إن فالوصف قد كملا مترشوا أموايو وصفيانو مالو إن أحسن إن أفضل مع وزن الفعل وصفيا يكلكلا أي قد كمل به عدها إيه وصفه لأن زيادة أن كتروج بس مولا والألف للإطلاق كلام بها لا يمتأتشو ألف لإطلاق الفمنات وينسب هذا البيت للعلامة بن النحاس من أئمة النحاس ناتشو بن النحاس يساتشو نو بيت نو يبالال يهنن يالو تساتشو ناتشو يبالال بليلا بيتم የሚሰበስቡ ሰዎች ይኖራሉ ምንም ያሸመበ አንዳንድ ቤቶችን አንዳንድ ሰዎች ያስቸገሩ ሐፍዙ የሆነ ነገር ሲባሉ ብዙ ጊዜ ብያለሁ የሰው አባባል እንዴት እናሐፍዛለን ይላሉ ይሄ እንግዲህ ሰለፎች ያሉበት ነው ያሸባው አንድ ነገር ከየፈኑ አንዳንድ ነገር ከሐፈዘ ሰውየው ኢንሻአላህ ሙዛከራ ካረገ ሙሐሲላ ዒልሚያ ይኖራል አለዛ ዝም ብሎ ከሆነ في بطون الكتب ما ተጽፏል ያልተጻፈ ነገር እኮ የለም ሁሉ ነገር አለ ኪታብ ውስጥ አንተ ግን استذكار ማድረግ የምትችለው በምንህ ሲኖር ነው በጭንቅላትህ ሲኖር የፈለከው ጊዜ ታገኘዋለህ ያው አንዳንድ ነገሮች መተሐፈዝ አለባቸው አሁን መዋኒዕ الصرف الى المنع الصرف በአንድ ቤት አካተው አምጥተዋል የሚያስቸግር ነገር አይደለም አለ حفظ اللم نظم محفز ጣፋጭ ነው ይላሉ እንግዲህ ዒልም ለዛ ያለው ሰው ነስርና አሁን ለምሳሌ ሙተሚማን ወይ ፈዋኪህን ሐፍዝ ብትባል ያስቸግራል ምክንያቱም ነስር ነው ነዝም የሆነ ነገር ግን ይጣፍጣል ለማሐፈዝ አንዳንድ ነገሮችን ማሐፈዝ ይኖርብናል እንግዲህ ቡኻሪ من اول الى اخر يحفظوا ይባላል በአስሪና هذا شباب في المملكه ያሰሙት ሁሉ አለ ተስሚዕ بسنده وتعليقاته ይሄ ለኛ ምን ይመስለናል ያ شباب ለኛ እንግዲህ الله يعيننا نكتفي بهذا والله سبحانه وتعالى أعلم وصلى الله وسلم وبارك على نبينا